yaşayak Bıçar kutu ipite Gül yavrtı gayında Ve gülasi afuarayın سلامتي بارے کجے شیا کامو تو پرنچ آ آ مارا اونچو اللہ ترا سبز و منور بکنات گوتے پتا شما را درستا شما منی واسطے باز خدمت کو تا تی پتا ما شوم سرا بو جا بچو اے زہی پیر جی تھی میں کس کس سی نبی دا واجے دوشا بدی سچے زاگپتا ہندا بچو تيبيت غوما غبايا زار نجيبت غامل سرا شايا دادا ابو مواجه دستا فرسنا راوش غام اچھا شايا جلدی کبھی اپنا کارا منچو برو تيبيت ترا لوٹے گئے بل لینی بس انتے منچو سرپراز بیا کم ہوئی دا آمن پہ منچو تو منی گولی آوٹا ڈاکٹر آگو کہ گولیا بے بند مکنگو بلے سہے روچ بھی منی گولی حلا سا تو چوکو تا گوڑا آوٹا من پہ ماں ادرائے ماں دے گھبتا تیک گولی رسکانے ماں دے گا چھتو بکنا منچو مو تو بلکی بازار روے چارے دے گی سٹوریا گریے تو صبح رکھو شما دن مارتوں کچھ صبح رکھا کے لے نہ شاما کے لے بس کہاں ہے لوگا تو شو منی گولی منی یہ دگے لوگا کہاں ہے پترا ایک کشی ہاتھ کوٹتا پہلان چیز کوٹتا ما کچھ شامی ہوں صبح رکھی گا نکی آمیش میں گریے ہوگا سلام علیکم نبرار وعلیکم سلام چونے تو وشے ہو الحمدللہ اللہ شکر ہے اے رے طبیعت وشے تھی الحمدللہ مشے سائے رو تو کہے بلے میں نبرار تاو چشے چو بس گئے یہ رے مطر چچو رندہ باتا وار وشتا منی گوما بیاگو توربتا ہوتا شر رے ڈاکٹر ہا تو لوگ جاگا درو ہستے ہیں تے راجہ مکن آئے نے تو چھتا ترا بزا کتا گنی چوک گوما ہوں گو بیر سب دے چوک کی ترا اللہ داتا ہچتی سودا حیالا نے مت براتا من دل درد کا منا تاوری چرے تو منا یا برا بوگا تو گولیا ہوتی گا ورگا ہے گئن نا ہوا ورگا ہے نے دو سہر اچھ بھی گولی اللہ سا سہر اچھ بھی تی گولی اللہ سا تی چوک گوڑا چی کنے گئے ترا نوشتا ڈاکٹر گولیاں باندھ مکا یہ ضروری ہیں بابا ماں گو شی با بازار اچارتا رس گا نیا منا فون کو تے توربتا چے میں گولی را دات گتا شما والا چیا چو ناسار پدی کا نئے باتا وار تی جندہ چیز دی بی بی آگا چکا را کہتے مذبات دے چو ادھا ماں نے سلامے دا سلاما لے کنا کا انہ ماں وشا ہوتی چکا چے دعا بکھنے اللہ شر بکنتے ماں وش ہیں یہ چیزا اللہ یہ ہدایت بھی دنتے ہیں چوک اگر لنگی بھی کورے بھی ماتا پتا وہ دوست بھی ماں رو ہوں ان کو بازار ہے بڑا یہ سٹورا جوست کے نا بلکہ تھی گولی رسا یا تو بھلو آ رہا اگر نبا ماں مجبورا بھروان تو ربطا تھی گولی ان راندہ بنات تو چو یہ صاحبہ دل نبے نبرات تو بازارا ڈکوارے ہبرے چیزیں مکنگو بلکہ دلا کھاری انہ انہ
فريشا مبي منا ترا دل نبي مل كاري كار ندارا سرپرز دادا شونا جوڑو رڈے رڈے وشے بلان کچھ پیدا گئے بازار بیت گا تو یار سرپرز چی کار کنگا ہے تو منی سمجھا ہوا اچھ نیا ہے ما چی کنگا ہے متائی کاری ہو زوال نکتا رائے وزگا تو من نیرے گرے کو دوبار گئے یار سرپرز تو منی کار خراب نکتا تو تی کماشیں پتے خیال داری چی ندارے تو آئی آگوں دو گپ پوشیں چی نجنے تئی مستر براتا پیرا سری پت یلت دات شوت باریک تئی گے تو یل سبیدے برو ہے ا کماشیں نی کپتا یتی مدد ضرورت ہے باجے تو ای مددتا بکا ای ہالداریا بکا ای اوتی بڈا بان اچھا اے من پہ تارے لوپ لوگا من زنگا جا وا جما جے تو وچوک نماز گنے الگ دار منا بیل واشے وڑا اتنے سول دو کے ترا اللہ وعدہت بدا چوکے کے تئی وڑا بیا پتا بس سرپراز آو بابا کہاں ہے پنچو حسن اللہ الہ حضر اللہ شہد النبا وہ منفے بات اگر لوگا سلامت قدر نیستا مرتا نہیں تو گرے ہوئے شرم کا کم بلا مذہب تی کر دے چوک پتا بڈا جنا اجا امرا برنت بس سے نہیں گرے ہوگا تیگا پایدہ نہیں سرپراز آٹی میں زندگا تو جوسنا کو نہیں مرتا تو گرے ہوئے نالا ہے تو اتی پیت عذاب کو کب تے اتی سانگ بندہ نہیں اکلا اتی جنیا نہیں اکلا تو کہتے شکلا دادا کی برات بنی السلام علیکم گولے چارو کا شو میں شوٹ چارے اور میں شوٹی مقصد اشا کے وتی پتے اور وتی کماشانی وتی بزرگانی کی آئے نی خیالہ بکنے شما چارے کے جتو مطلب وتی پتے خیال یا چوکے نکا اڑا یا چی بھی گولے چارو کا مرچی کے شوٹ تو کا شما دی پیرے کماش ماتیں پتے شن خدمت لازمی ہے میں شوٹ مقصد ہمشے کے لوگن تو کا کماش ہستے آنی عزتہ بکنے آنی احترامہ بکنے اور آنی خدمتا بکنے شو مرچی دی یہ شوٹ تو کا چوکا ہوتی پیت جوست نہ کو بیچارا کجام حالت تو کا بھی میں چینلہ سبسکرائب بکنے و لائک بکنے شو میں منت وارے سلامت بات ہے